شاباش جیوے اویس جیوے آصف موچی استاد نادر خان پٹھان اوے مارکا جے عمران خان دستی دا جو کو میرا خوش آئے ایک زوردار تاڑی مار رہے پہلوان دے نال دی زوردار تاڑی لا لیو ماشاءاللہ فرید خان جروار پنجاب پولیس فیض خان کھپرا ابراہیم خان جروار حسن خان جروار علامہ متابیر صاحب ویلکم آدے ہیں جی حاجی امین نواز نیتلا دانیا دے تو اور سارے ملک ظفر عیسیٰ دری پیرا دل شاباش شاباش پچوار شاباش ماشاءاللہ باسط پہلوان مارے کشتی دھا کی دیئے استاد مختار گروان ریاض گروان شیر دے بچے لگ دے نہیں پتا ہے اویس پہلوان آصف پہلوان لگ دے نہیں پتا ہے مارکا جے عمران خان دستی دے میلے تے راضی بیٹھے وے ایک زوردار تاڑی دے مار رہے ہو زوردار تاڑی مار رہے ہو زوردار شاباش لگو جیوے استاد مختار گروان ریاض گروان اصلا ویلکم آدے استاد مختار گروان کو اور ساڑے حاجی سیر سجو مچھرانی استاد شیرہ سیہانی حاجی مٹھو خان مچھرانی انکل ظہور
اساں انہیں کوئی ویلکم آدے اور ماما سلیم بگلانی اساں انہیں کوئی ویلکم آدے اللہ زندگی رکھے لگو میرے شیر لگو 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 شاباش شاباش
كيس شاباش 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 شير لگو میرے شیر لگو شاباش Thank you.